شعر ݙیکھسو سئیں کہ ایہا ہک تبدیلی آئی اے، ودھی بھا لڳی مہنگئی اے، ݙو دی شے وی 10 دی تھئی اے، کچی ڳلی کچی پئی اے، پکی ڳلی پٹی پئی اے، گیس کوں حالے سال اڈھائی اے۔ واہ، کیا بات۔ مہربانی سئیں۔ کیا بات، کیا بات۔ کہ ایہا ہک تبدیلی آئی اے، ودھی بھا لڳی مہنگئی اے، ݙو دی شے وی 10 دی تھئی اے، کچی ڳلی کچی پئی اے، پکی ڳلی پٹی پئی اے، گیس کوں حالے سال اڈھائی اے، پیوݨ دا نہ پاݨی صحیح اے، کہیں جا تے نہ ݙیکھ صفائی اے۔ کیا بات، واہ، کیا بات۔ کہیں جا تے نہ ݙیکھ صفائی اے، بجلی بالکل چٹ تھی ڳئی اے، ݙینہہ جیرھا لازا ڈھئی اے، جھمک جھمک ٹھا جو تھئی اے، ٹرانسفارم کوں گھدی ڳئی اے، بل نی گھٹدا ڳالھ اے ٻئی اے۔ کیا بات، کیا بات۔ مہربانی سئیں۔ جاوید بھٹی صاحب۔ جی، جی۔ ایک شعر قابل غور ہے سئیں، توجہ کریسو کہ بل نی گھٹدا ڳالھ اے ٻئی اے، بل اوہیں جرمانے نال، گزر ڳئے وت ٻیا سال، ساݙے ملک دا اوہو حال۔ واہ سئیں واہ۔ اور تہاݙی نذر کریساں فیاض بھائی ہک شعر۔ جی۔ کہ بے حیائی اے 13 گنی، رن دے سر توں لہہ ڳئی چنی، ٹیکس روزانہ آندن تنی۔ کیا بات، کیا بات۔ کہ بے حیائی اے 13 گنی، رن دے سر توں لہہ ڳئی چنی، ٹیکس روزانہ آندن تنی، ہر دفتر اچ ٻیٹھن منی، ڈھڈ کولوں ہے وݙی دنی، قوم کھڑی ہے یکی بھنی، ݙیکھ غریب دی سکی تھنی۔ کیا بات، کیا بات، کیا بات۔ مہربانی سئیں۔ جاوید بھائی، توجہ کریسو۔ مکرر کریندا پیاں شعر سئیں۔ کہ بے حیائی اے 13 گنی، رن دے سر توں لہہ ڳئی چنی، ٹیکس روزانہ آندن تنی، ہر دفتر اچ ٻیٹھن منی، ڈھڈ کولوں ہے وݙی دنی، قوم کھڑی ہے یکی بھنی، ݙیکھ غریب دی سکی تھنی۔ اور ساݙے حال تے قسمت رنی، کٹھے نہ تھئے شیعہ سنی، فرقاں ݙتے ساکوں ڳال، گزر ڳئے وت ٻیا سال، ساݙے ملک دا اوہو حال۔ کیا بات ہے۔ توجہ ہووے سئیں۔ واہ سئیں واہ۔ کہ میݙے ملک دے پڑھے لکھے ٻال شودے نکے نکے، چنگ چنگ کوں لئی ودن دھکے۔ میݙے ملک دے پڑھے لکھے ٻال شودے نکے نکے، چنگ چنگ کوں لئی ودن دھکے، افسر ٻیٹھن یکے وکے، ہووی نال سفارش ہکے، پیسے منگدن تکھے تکھے۔ ڈگریاں دی اتھ اتلی ݙکھ اے، بندہ نئیاں دا کم سکھے، کپی ٹکی آوے وال، گزر ڳئے وت ٻیا سال، ساݙے ملک دا اوہو حال۔ کیا بات، کیا بات۔ اور شعر ݙیکھسو سئیں کہ ہسپتال اچ اوہو قہر، ہک ہک بیڈ تے پئے ہن چار، ڈاکٹر اتھاں کل بیکار، ٹیکے نال ہے لہو دی دھار۔ ایک